سلام مہرواناں، دوستاں، ما ناشتہ کنیں۔ سلیم بلوچ ءَ کہ واجہ گلزار شمشی بہشتی۔ مئے واسطہ ناشتہ آورتا، ما ناشتہ کنیں، پدا جنزاں کنیں دیم پہ تمپ ءِ دمگا، کلاتک ءِ نیمگا، گومازی ءِ نیمگا۔ بلے یک برے واجہ بجار ءِ کرا رویں، واجہ عبداللہ بلوچ ءَ گندیں، گوں واجہ بجار ءَ حال احوال کنیں، چونکہ واجہ بجار ءِ کماش بیران بوتگ۔ واجہ بجار ءَ گندیں، واجہ عبداللہ بلوچ ءَ گندیں، چونکہ واجہ بجار ءِ کماش بیران بوتگ، آئی ءِ پرس ءِ پتر ءَ رویں۔ چونی ءَ دوشی ءَ ما شتگ اتیں، چہ کراچی ءَ اتکیں، تچکا ہمودا شتگ اتیں، بلے یک رندے پدا کہ است ما اودا رویں۔ اختر صاحب، تو چہ کلاتک ءَ پیداک ئے؟ جی۔ چے حال ہے کلاتک ءِ؟ کلاتک سر، ایوان برابر، زبردست، ٹھیک ٹھاک، زبردست۔ کلاتک باز وشے۔ چے بوگا ایکٹیویٹیز کلاتک ءَ، چے بوگا فٹبال میچ، ٹورنامنٹ، یار، چے بوگا والی بال؟ کلاتک ءِ جندا نو کرکٹ ٹورنامنٹ بوتا، ہم کلاتک ءِ ٹیم ءَ غالب کرکٹ کلب کلاتک ءَ کٹتا۔ او اے وھد ءَ والی بال ءَ ہم شاہین تمپ ءَ وشیں جوانیں ٹورنامنٹ بوتا، ہم کلاتک ءَ بہر زرتا۔ بلے بدقسمتی سیمی فائنل ءَ ہارے داتا۔ او اے درائیں ایکٹیویٹی اسپورٹس کلاتک ءَ ہر وھد ءَ باقاعدہ بوگا انت۔ صحیح، ٹھیک ہے، ما شرپنداں نوں روگا ہیں، واجہ بجار صاحب ءِ کماش ءِ پرساں، اے واجہ گلزار گچکی صاحب ءِ، اے واجہ گلاب بلوچ، اے مئے کہ استیں سالار کاروان ءِ۔ شرپنداں دوستاں، مہرواناں، اے کیچ انت، تربت انت۔ او واجہ بجار بلوچ ءِ کماش ءِ پرس ءِ پتر۔ ہمے پرس ءِ پتر ءَ گوں واجہ عبداللہ بلوچ کہ ادارہ ثقافت ءِ گوستگیں ڈائریکٹر بوتا، آئی ءَ گوں بازیں سرحالاں گپ ءُ تران ہم بوت۔ او اے پرس ءِ پتر ءَ زند ءِ جتا جتائیں پڑاں چہ سیادی داروکیں بازیں مردمے ءَ بہر زرتگ ات۔ او ما دیستگ ات کہ جتا جتائیں طبقہ ءِ فکر ءِ مردم اے پرس ءِ پتر ءَ اتکنت ءُ پاتیا اش ونت۔ گوں گیٹ ءِ درآہگ ءَ واجہ شیر جان بلوچ ءَ وتی نیک دعائی مارا گوں کت۔ نوں ما سر گپتگ دیم پہ کلات ءَ۔ تربت شریف ءِ مچکدگ ءَ وہدے ڈکال ءَ چطور تا نوں پدا شر بوتگ کمو باز نا۔ ہورا گپتگ۔ شرپنداں نوں ما کلاتک ءَ سر بوتگیں، اے کلاتک ءِ، کلاتک ءِ پکوڑا سک باز نامدار ءَ۔ بلے کلاتک ءَ یک مزنیں کلاتے استیں، بیا کہ ما شمارا اے کلات ءَ پیش داریں ءُ کلات ءِ بابت ءَ لہتے معلومداری ہم شمارا دئیں۔ شرپنداں دوستاں مہرواناں، اے کلاتک ءِ کلات ءَ، اے باز کوہنیں یک نقشہ۔ بلے ہمے کلات ءِ سرا واجہ گلزار گچکی ءَ یک جوانیں پٹ پولے کتا، بیائے آئی بابت ءَ، اے کلات ءِ بابت ءَ، کلاتک ءِ کلات ءِ بابت ءَ چے نبشتہ کنت۔ کلاتک ءِ کلات ءِ بابت ءَ واجہ گلزار گچکی نبشتہ کنت کہ کلات رپتگیں زمانگ ءَ ہند ءُ دمگانی حاکم ءُ میر ءُ وازدارانی جاہمنندی، سیاسی، انتظامی، معاشی، چاگردی ءُ دودمانی چست ءُ ایرانی بنجاہ بوتگ انت۔ اشانی کش ءُ نزیک ءَ بلوچ ءِ پرگنجیں دودمان ءُ کوہن ءُ قدیمیں زندمانی ءِ پدرند ءُ نشانی گندگ ءُ سہرا بنت۔ بلوچستان ءِ بازیں میتگے ءَ کوہنیں کلات گوں وتی پرشان ءُ کوہیں بالاد ءُ زیبائیں دروشم ءَ بلوچی ڈیھ ءِ براہداریں گیدی ءِ ڈولداریں بہر انت کہ چرے پرشانیں بالاداں چندے درگیجگ ءُ پجار کنائینگ بوتگ انت۔ چندے انچین انت کہ آ چہ شوہازگ ءُ مہلوک ءِ دیما آرگ ءَ ساری ڈرتگ ءُ دائمی بیگواہ بوتگ انت۔ وتی پٹ ءُ پولی نبشتانک ءِ تہا واجہ گلزار گچکی نبشتہ کنت کہ چونائیگا کلاتک ءِ بندری نام سادباد بزاں سادہ آباد بوتگ۔ رندا کلات ءِ سوب ءَ کلاتک ءَ بدل بوتگ۔ سعد آباد چہ کلاتک ءُ دمگ ءِ کوہنیں مستریں کہناں یکے، 28 ہنگام آپ ءِ بنمال ءُ 145 ایکڑ زمین ءِ سیر آپ ءُ آباد کنوک انت۔ ایشی ءِ بارہ گزٹیئر آف مکران بزاں 906 ءَ نبشتہ کنت کہ اے کہن عرب جنرل سعد بن ابی وقاص ءَ آورتگ۔ ہمائی ءِ نام ءَ انت۔ سعد آباد وہدے پجی ءَ پرشتگ، سعد آباد ءِ نام کپتگ ءُ نوں ہمے نام ءَ توار پر جنگ بیت۔ البت سرکاری ریکارڈ ءَ انگت سعد آباد انت۔ کلاتک ءِ کلات سعد آباد کہن ءِ دیہات ءِ ہما ٹکا انت کہ ایشی ءِ زمین ءُ ڈگار ایشی ءِ حاکم میر فتح خان گچکی ءِ چک ءُ نماسگ۔ سعد آباد بازار چہ تربت ءَ دیم پہ کلاتک ءَ زبیدہ جلال دگ ءِ راستی دست ءَ کلاتک سول اسپتال ڈسپنسری ءِ پشتی ہند ءَ بندات بیت۔ داں سید اسلم شاہ ءِ فارم مینو ملک آباد کراس ءَ روت ءُ آسر بیت۔ ایشی ءِ کہن دیہات ءُ ڈگار ءُ مچکدگ ہم چہ نجلی ءَ بندات بیت، مینو کراس ءَ روت ءُ آسر بیت۔ اے کہن ءِ سررشتہ محمد جان سلیم انت ءُ ایشی ءِ بنداتی ملک ءُ ڈگار میر یوسف خان گچکی ولد میر سرفراز خان گچکی، بزاں سردار مہراب خان گچکی ءِ برات ءِ پسائندگانی ءُ گڈی میراث مینو ملک آباد ءَ رحیم بخش جوش ءِ لوگ ءِ نجلی ءَ محمد بخش ولد بختیار ءِ انت۔ انچوش کہ دیمرئی کتگیں ملک ءُ راج وتی کوہن ءُ قدیمیں کوٹ ءُ کلات، ماڑی ءُ میری، دمب ءُ گور ءُ گورست، بند ءُ گبربند، سنگر ءُ جنگجاہاں راجانی قیمتی ئیں مڈی لیک انت ءُ ارزشت دئینت، اشانی پہازگ ءِ پجی ءَ پولکاری کن انت، گوست ءَ شوہاز انت، زیک ءَ زانگ ءِ ہاترا جہد ءُ جکانسری کن انت، رپتگیں دہر ءَ پول انت ءُ دیما کار انت۔ ہمے پژدر ءَ درملکی آرکیالوجسٹاں کلاتک ءِ کلات ءُ گور ایشی ءَ ہمگرنچیں جاگہ ہم آرکیالوجیکل تک ءُ پہناتاں پولتگ ءُ تپاستگ انت ءُ زانگ ءِ جہد۔ کیچ آرکیالوجی ڈیپارٹمنٹ ءِ کلات ءُ دمبانی بابت ءَ رد ءُ بند داتگیں لڑ ءَ کلاتک ءِ کلات سیریل نمبر 12 ایر انت، بلے ایشی ءِ بارہ ءَ سرجمیں معلومداری درج نہ انت۔ شرپمنداں، ما کلاتک ءِ قبرستان ءَ ہم سرے جنیں ءُ ادا یک پیری، یک زیارتے است ءُ ادا رویں، اے بابت ءَ مارا واجہ گلزار گچکی چی گوشیت؟ بیائے گوں ما ہمراہ داری۔ گلزار، شمارا تاریخی جاگہے ادا پیش دار انت۔ رویں بارے چاریں کہ راجدپتری جاگہ چی است انت، چی؟ اے واجہ سک باز کوہنیں قبرستانے۔ اچھا۔ شیخ قاسم گچکی کہ آ ءُ میر عبدالکریم گچکی، اے دوئیں میر فتح خان گچکی ءِ بچاں۔ ہاں۔ میر فتح خان، میر بائیان گچکی کہ حاکم کیچ ایں، صحیح۔ آئی ءِ برات بوتا۔ صحیح۔ میر بائیان گچکی، بائیان کلان، آ وت شاہی توپ بوتا، آئی ءِ بچ میر فتح خان، اے بوتہ کلاتک ءَ۔ کلاتک ءِ کلات بندر ءَ میر فتح خان ئیگیں۔ پدا میر فتح خان ءِ چک شیخ قاسم ءُ میر عبدالکریم۔ میر عبدالکریم گچکی، غالباً، ما ایگزیکٹ بنا اگر یاد بہ بی تو 1888 اے زمانہ ءَ کیچ ءِ نائب ہم بوتہ۔ صحیح۔ تو اے سکیں کستیں طاقتوریں، تو بگوش کہ ریاست کلات ءِ وفاداریں حاکم بوتگاں اے دمگ ءِ۔ من اگہ کلاتک ءِ گپ ءَ بکناں۔ پدا کلاتک ءِ اے پرسنالٹیز انت کہ من گپ ءَ اوں، شیخ قاسم گچکی ءُ میر عبدالکریم۔ گوکپروش جنگ ءَ چہ، تو بگوش یا شپے ساری نائب اڈو داس ءَ را کہ سردار مہراب خان تربت کلات ءَ چہ کشی آ تشی کہ کلاتک ءَ ہمے دوئیں براتانی بی باہوٹ۔ ایشانی کہ باہوٹ بی، گڑا سردار مہراب خان ءُ سردار مہراب خان گچکی ءُ میر بلوچ خان نوشروانی اے 1000 مردمے لشکری زوراں کاہاں کہ ما کلاتک ءَ نائب اڈو داس، میر عبدالکریم گچکی ءُ شیخ قاسم گچکی، ایشاں ءُ ایشانی پجیا میر شگراللہ گچکی ہفتم۔ ایشی توکا درائیں کٹم ءُ خاندان ہوار باں ادا کہ ما چیزے ریاست کلات ءِ مایتی باں، چیزے بلوچ سرمتاب باں۔ نو اے چون کناں ایشانی جنگ ءَ کاہاں کہ سردار مہراب خان گچکی، میر بلوچ خان نوشروانی گوں وتی لشکر ءَ۔ بلے وہدے کہ کلاتک ءِ نزدیک ءَ سر باں، ایشان ءَ حال گی کہ انگریز چہ کراچی ءَ لانچ ءَ سواریں، اتکا پسنی ءَ، پسنی ءَ ایر کپتا، دیم پہ تربت ءَ آیگیں، گوما جنگ کنگا۔ اے کلاتک ءِ جنگ ءَ کوتاہ کناں۔ اے گوشاں مستریں دژمن اودا چہ انگریزیں، برو انگریز ءَ گوں جنگ کنیں۔ کلاتک یک مزنیں جنگے ءَ رکھی، بلے گوک پروش جنگ بی۔ واہ۔ آ جنگ ءَ بلوچ خان نوشروانی شہید بی۔ سردار مہراب خان گچکی کسیں باجو بی، آ یک برے کہ تربت کلات ءَ، تربت کلات ءَ اود پدا جنگ بی، کلات پروشگ بی، در کے پدا کیت نودز ءَ، ناصر آباد ءَ، چربک ءَ، انچو آ رو ایران ءَ۔ بلے اے جنگ ءِ توکا گڑا کستیں میر شگر اللہ گچکی کہ ادا نائب اڈو داس ءِ حمایتی بی، نائب اڈو داس گوشی منا سردار مہراب خان ءَ چہ تربت کلات ءَ کشتہ۔ بلے منی ہورد انگہ کلات ءِ توکا انت، برو بیاری۔ میر شگر اللہ گچکی روت تربت ءَ، نیم راہ ءَ دوچار کپی۔ ایشی ءِ توکا رند، ای خاندان جنگ ءِ توکا کٹاور، ای جنگ ءِ توکا تو گوش کہ لنڈ، ایشی ءِ توکا مطلب درائیں کٹم، نوشروانی درست ہوار باں، گوک پروش ءِ یک مزنیں جنگی بی۔ نوں شے قاسم گچکی ءِ کہ ما گپ کنگا ہاں، آ ای ادیرہ ءِ توکا ایں، ای حاجی عبداللہ جان بزرگ بی کلاتک ءِ، ای آئی زیارت ایں۔ ہاں۔ ای زیارت ءِ توکا آئی ءِ قبر ایں۔ ایشی ءِ منجار بوتا میاں پسند۔ میاں پسند بو بیران۔ میاں پسند مدام ادا نشتہ۔ آئی ءِ نام بوتا میاں پسند، مردکے کماشے ادا۔ مسیت ءِ دیما آئی ءِ لوگ بوتا۔ مختار عمر۔ نوں اے ادا کسے میر عبدالکریم گچکی ءِ قبر ہم ہمدا ایں، بلے میر عبدالکریم گچکی دو آں، یکے و انوں کہ زوتیں وجہ ساک وفات بو، منا یاد ایں، کماش ءَ بزرگ ءَ یونین کونسل کلاتک ءِ دو رندا چیئرمین بوتا، سکیں وانندہیں مردے ءَ، او خط سک وش ءَ، تو باز زبردست ءَ اے، سکیں براہداریں، قد ءَ دراجیں مردے ءَ، مئے ناکو ءَ۔ بلے آئی ءَ چہ ساری مستریں میر عبدالکریم گچکی گپاں۔ ہاں۔ ادا نوں شے قاسم ءِ جاگہ۔ ادا